او نڀاڳا ڪيڏانهن آهين؟ جي سيٺ جي. هي هتي پيو آهي، تون ڪٿي پيو گهم؟ ڪم جو ته آهين ئي ڪونه. سيٺ ڪم ڪريان ته پيو، اندر ته بجلي اچي ڪتر ٿو هڻان. هي کڻ هتان، صبح کان چار چانهيون پيتيون، ڪم ڪرين ئي ڪونه ٿو، هاڻي هي رکي غائب ٿي وئين. کڻ هتان، کڻ هتان رک. سڄو ڏينهن نڪمو، اهڙو مون مزدور ئي ڪونه ڏٺو جيڪا هيء مٿي ۾. ياد رک، ياد رک، جي تون سڌرندو ڪونه نه، صبح کان متان اچجانء هتي. سيٺ آئون غريب ماڻهو ڪيڏانهن ويندس؟ غريب ماڻهو، چار چانهه هينئر سڌي پي ويٺو آهين، غريب ماڻهو. موالي ماڻهو چانهه نه پيا. الي الي منهنجا ماروئڙا، منهنجا جوڳيئڙا، منهنجا سانگي. سيٺ صاحب گاهه کپي گاهه. گاهه کوڙ، هي گاهه پيو آهي، هو پيو آهي، بس اهو خالي مڪائي آهي، بس ٻي گاهه، ٻيو گاهه ڪونهي. ها مڪائي آهي. اسان جانور پاليو آهي، جانور. وي آء پي جانور پاليو آهي. ڪهڙو آهي؟ ڳئون آهي، ٻڪري آهي، ڇا آهي؟ نه رڍ آهي، نه ٻڪري آهي، نه ڳئون آهي، نه ڇيلو آهي، نه ڪڪڙ آهي، نه عجيب جانور آهي. ڍڳو آهي، ڍڳو. اڙي انڌا، هو گاهه به کائي ڪونه ٿو. اسان جيڪو سو 12 گاهه پٽي ڏنو آهي، سو کائي ڪونه ٿو. ها. سونگهيو ڇڏيو ڏي. اصل ۾ ماني به ائين اڇلائي ٿا ڏيونس نه ته کائي ڪونه ٿو، ۽ ڪا پاڻي ٻاڻي به ڏيونس ٿا نه ائين اڇلائي ٿو پيئي ڪونه ٿو. بوتل بوتل ٿو پيئي. تون وڏو چئين ٿو آئون فلاسفر آهيان. ها ٻجهي ٻڌاء هي آهي ڪهڙو جانور؟ گابو آ گابو. گابو آ؟ نه نه گابو ڪونهي، گابو ته اهو مڪائي وڪائي سڀ کائيندو. ها اسان سوچيو نه ڪي گاهه کارايون متان کائي وجهي. اڙي منهنجي خيال ۾ توهان وٽ ڪتو ته ڪونهي؟ ها اڙي ولائتي ڪتو نه انڌو الاء ڪٿان. ها انگريز آيا هئا مڪلي گهمڻ، پوء ڪتو پنهنجو ڇڏي ويا، پوء هاڻ ڪجهه کائي پيئي ڪونه ٿو، اسان سوچيو گاهه وٺي کارايونس. اڙي توهين ته صفا چري آهيو، ڪتو گاهه ڪونه کائيندو، هو ته بسڪٽ کائيندو. يار ڪٿان اچي ويا آهيو توهين؟ بسڪٽ کائيندو بابا، پاکي بسڪٽ ڪونه ملن، ڪتي کي ڪٿان کارايون؟ هائو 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 هائو. چري آهيو صفا.